دل کر دیا میں سید بادشاہ دے بیٹھے آیا ہولی ہولی نوح علیہ السلام دے بیڑے تک آ جا نویں تحقیق تاکہ شاہ صاحب نو سنن کدی بیان کروں لیکن اجے جنت مکھی نہیں او جنت تخت جنت ادن فردوس ادن ماوا خلد دارو سلام دارو المقام الی جین تے جنت نعیم اٹھ جنتاں نی کنیاں جنتاں نی ایک دیسی جی گل دین چاہیے جٹاں واسطے جتنی ناراض نہ ہو جو تے جدوں میں پہلی واری مرشد دارے حج کرنے واسطے گیا نا سعودیہ عمرے واسطے رمضان شریف کا مہینہ فرسٹ جان دیٹ واز مائی فرسٹ جان تے مدینے مکہ نا جدے ایئرپورٹ اترے جے سمجھ آ گئی تے ٹھنڈ پی گئی تھی میں جدوں پہنچیا نا تے ایک بڑھڑا کنڈ دا پاکستانی حاجی او ہوندے نے جڑے قبر دے پرونے قریبی ہوندے نے او وڈیرا جا بڈھا بابا میرے اگے لگا راؤنڈ اباؤٹ 80-85 نہیں 80-85 سال دا ہو سی او دے گل وچ اک رسی ہے او دے نال دو گتھلیاں نے ایک وچ 500 روپے تے دوئی وچ پاسپورٹ او ہن میرے اگے آ تے میں او دے پیچھےاں لائن لگی آ اگے شرطیاں تے شرطے جنہاں چیک کرنا اے او شرطا اگے اونوں ویکھ کے کہندا ہے نال جواب ایو لاجی اون پوچھ دے پتر کی آکھے گل میں تینوں سمجھانی ہے جے سمجھ آ گئی تے ٹھنڈ پی جائے گی میں اپنی موضوع تو سجے کھبے کڑاک بٹ کڑاک لاندا دی رہی اینا جواب پتر کی آکھے او دے پیچھے میں کھڑا ہوں میں کہا بابا جی اے آندا پاسپورٹ اچھا پاسپورٹ بابے دی اکھاں کمزور ہن اونے جو کھولی جیب تے 500 تاں دے اگے رکھیا کمال ہے تیرے علی کوئی ہندی نہیں میں بولن دیا بجائے پاس پوس دے مرشد زادے اونے اگے کی راستی وہاں دے حاضر کتاب این الجواز کی دین الجواز اے ایک کتاب الجواز مینو موڑ کے کی پتر ہون کے آتا ہے میں کہا بابا میں تینو ٹرانسلیشن کردا رہاں گا تے واری میری بھی لیٹ ہوئی تو میرے ال منہ کر میں او زپ کھول کے نہ تے کو دا گل سمجھی او پاسپورٹ کڈیا دوجی دو کتھلی چوں میں کہ کھول یا رفیقی ال اونے ہن جتھے ویزا جڑا ہوندا نا ایک موہر ہی ہوندی ہے او سٹیمپ ہوندی ہے او جتھے ویزا لگا سی او دوویں کاغذ تے خون دا قطرہ لگا تے انج بولو تانوں رب بلایا جڑ گئے نے او اینج تھلدا ہے او دوویں کاغذ اگے لگ کے نال ویزا کہندا او کی ہوندا ہن بابے نے تے پتہ نہیں سی بھی عربی بولن رہیا سی او اے میں اونوں پوچھیا مل ویزا ویزا کیوں آندے اونے جڑی گل کیتی تینوں میں پنجابی چ لگا سمجھان جے سمجھ آ گئی تے ٹھر جائے گا او کہندا اے اپنے ملک وچوں آ گئے روک کے ساتھ سن نہیں اپنے ملک وچوں اے آ گیا ہے اے گیٹ کھلے گا میں اجازت دیتی تے ساڈے ملک وچ نے داخل ہو جانا ہے لیکن اے دے ملک وچ ساڈے ملک دا ایک نمائندہ سی اودی مور لوائی سی ہائے ہائے بہت نہیں سمجھے خون کرتا جے فکرے دا اونے کیا ہے ویزے تے ساڈے سفیر دی مول لوائی بشر بنے نے آدم تو بعد مولویاں دا ٹولا میرے سمیت جنت دے بوئے تے جائے گا اگو رضوان کہے گا اے ساڈے ملک دے پنج سفیر تیرے ملک وچ سن اوئے اے اپنی زندگی دا پاسپورٹ خالی لیا ہے یا انہاں دی محبت دا ویزا لوائی آج وقت ہی اس لیے اعلی حضرت نے کہ آج لے ان کی بنا آج وقت ہی آج ٹائم ہی اے تیرے ہتھوں گزر جانا ہے ٹائم نہیں کہ میں اگے مزید چلتا جاواں جنت نزات المجالس وچ وی آ جنت تخت آدم علیہ السلام اتے بیٹھے نے بولی سمجھ آؤں دیجیے اما حوا آ گئیاں انج ویکھ کے کہندیاں نے تسی کڈے سونے ہو جڑا ماں پیو دی تریف سن کے خوش نہیں ہوندا تساں کڈے سونے ہو پوری جنت وچ تیرے ورگا سونا تسیں جا کو کوئی نہیں ساڈے پیو نے انج ویکھ کے کہ تیرے ورگے تے کوئی نہیں اللہ نے کہا جبریل غلط فہمی تے کڈ دے نال او پیاں دی تو سونا ہے او پیاں دے نے تو سونا ہے جبریل نے کہا دوویں میرے پیچھے پیچھے ٹرے ہو فردوس تے اک قصر ہے
दरवाजा खोलिया एक नूरी तस्वीर बैठी है सिर ते ताजे कान च बुंदे ने गल विच हारे जां आदम दी नजर पई फरमाया मैं तेनू सोना आंदा सी ऐ वे ऐ वेख ऐ कौन है जिब्राइल अलैहि सलाम नू पुछया ऐ कौन है उन्हें क्या मैं भी पहली बार ही देखे ये खालक दस है आवाज आनल महमूद वहादा मोहम्मद इस मसूर दे जड़ा सिर ते ताजे मैं महमूद आए ताज मेरा यार मोहम्मद अनल फातिर बहादी फातिमा मैं फातिर समावा ते वलरदा ए तस्वीर फातिमा दी शाह साहब बैठे ने मेरी दो घट सत्तर साल उम्र है मैं पाकिस्तान दे मौलविया को पूछ बैठा हूं इंडिया रब लै जाए पूछना उन्होंने को भी है ते मेरी अज तक तसली वड्डे तो वड्डा तो मैं शुरू होया तो मसीह दे मौलवी तक मैं पूछ बैठा भी जदों जहरा आउंदी सी नबी उठदा क्यों मेनू एदा जवाब चाहिए अगर नबी बेटी समझ के उठता सी ते फिर सुन्नत असी क्यों नहीं उठते एदा ही फिर बाप हर बाप नू उठना चाहिए बेटी दे आया ते जे सुन्नत नहीं तो क्या बात थी जहरा को देखकर आफताबे रसालत उठकर खड़े होते तेरी समझ गल नहीं आई वो क्या सोचता रही पुछता रही जमाने तो मेनू पता है लेकिन अजे मैं राज खोलना नहीं चाहता कि जिनी वारी भी बेटी आउंदी सी मेरा नबी बोलो अगे खाली जगह लिख के सवालिया निशान पा भी क्यों क्यों मैं पंज दम दसे ने तेनू जन्नत विच अरश उत्ते आउन तमाल पा मैं तेनू नूह अलैहि सलाम दे बेड़े च वखा नंबर एक किताब का नाम है अल हुदा छबी मिसर कहरा बोलिया इनकशाफात हकीकत सैयद खादम हुसैन शाह कादरी दो नंबर तीन ए लिया सवाल अल्लाह नहीं हो गई नहीं बोलिया नहीं नंबर चार दा वीकली मिरर प्रिंटेड फ्रॉम लंडन इंग्लैंड यूके की छपी हुई ओदे विच सारियां मेरे घर नहीं कदी मूड होवे तशरीफ लिया नाले चाह का कप पी नाले मैं तेन वखावा ए भी आदे च भी आदे भी आदे लेकिन सुनना है लुत्फ लैना पंज तन दा आदम अलैह सलाम ने पहले नबी नूह अलैह सलाम ने पहले रसूल सहबे शरीयत पैगंबर आदम दे वेले दे विच उम्मत ही कोई नहीं सहबे शरीयत पहला पैगंबर कौन है हजरत नूह अलैह सलाम सन 1952 खुदा रा गौर नाल सुनिया जे जदों दूजी अंगे जंगे अजीम ओवर होई ते रूस दी एक जमात सिपाहियां दी फौजियां दी उन्हां दे हत्थां च कुदाल नहीं कुदाल समझदे ओ जमीन पुट्ठा नाले खुरपे ओ जिहनां नाल लंबा जिहा लठ हुंदा ते ओ सड़कां पुट्टदे ने गेंती या कैंची ओ लै गेंती ओ कैंची नहीं ओ चुप कर गए तख्ती 14 इंच लंबी 10 इंच चौड़ी यकूत ते ज़मुर्रद दियां झालरां लगियां ने जदों उन्हां नूं साफ कीता ना कपड़े नाल अखां च दे आ गए नहीं यार नहीं बोले लगे उस तख्ती उत्ते पांच सत्रों लिखिया ने वो गौर नाल वेंदे ने लेफ्टिनेंट ग्लैंड स्टोन उन्हां दा इंचार्ज सी ओदे कोल जग ने सर जी लुक एट दिस वड़े से एनू वेख के की है उन्हें कभी यार मैं अंग्रेजी जानना मैं रूसी जानना मैं चीनी जाने ना रूसी है ना चीनी है ना अंग्रेजी है इनू ले चलिए इहदे ते तहकीक करांगे फटी बड़ी सोहणी समझ आ रही फटी बड़ी सोहणी
ਉਹਨਾਂ ਨੇ ਸੱਤ ਮੁਲਕਾਂ ਦੇ ਕਦੀਮੀ ਜ਼ਬਾਨਾਂ ਦੇ ਮਾਹਿਰੀਨ ਇਕੱਠੇ ਕੀਤੇ। ਉਹ ਆ ਗਏ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਇਨਾਮ ਮਿਲੇਗਾ, ਇਹ ਜ਼ਬਾਨ ਲੱਭੋ ਕਿਹੜੀ ਤੇ ਇਹ ਜ਼ਬਾਨ ਤਰਜਮਾ ਕੀ ਤੇ ਲਿਖਿਆ ਕੀ। 2 ਸਾਲ ਉਹਨਾਂ ਸਿਰ ਮਾਰਿਆ। ਸਨ 1954 ਚ ਲੈਫਟੀਨੈਂਟ ਜਨਰਲ ਗਲੈਡਸਟੋਨ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਸਰ ਜੀ ਇਹਨੂੰ ਚੁੱਪ ਕਰਕੇ ਲੁਕਾ ਕੇ ਰੱਖ ਦਿਓ, ਚੰਗੇ ਰਹੋਗੇ। ਨਹੀਂ ਯਾਰ ਲੁਕਾ, ਇਹਨੂੰ ਲੁਕਾ ਕੇ ਰੱਖ ਦਿਓ, ਚੰਗੇ ਰਹੋਗੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਨੋ, ਰੀਡ ਇਟ, ਇਹਨੂੰ ਪੜ੍ਹੋ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਚਸਕਾ ਲੈਣਾ ਹੈ, ਇਹ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਬੇੜੇ ਦੀ ਤਖਤੀ ਹੈ। ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਆਪਣੇ ਮਕਾਨਾਂ ਦੀ ਛੱਤ ਉੱਤੇ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਹਾਜ਼ਾ ਮਿਨ ਫਜ਼ਲੇ ਰੱਬੀ ਲਿਖਨੇ ਆ ਬਰਕਤ ਲਈ, ਇਹ ਬਰਕਤ ਵਾਸਤੇ ਤਖਤੀ ਨੂਹ ਦੇ ਬੇੜੇ ਦੇ ਅਰਸ਼ ਤੇ ਲੱਗੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਨੂਹ ਨਬੀ ਏ, ਉਹ ਇਹ ਦੱਸੋ ਲਿਖਿਆ ਕੀ ਏ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅਸੀਂ ਅਜੇ ਵੀ ਆਨੇ ਆ ਰਹਿਣ ਦੇ। ਉਹ ਬੋਲੋ, ਅਸੀਂ ਅਜੇ ਵੀ ਆਨੇ ਆ ਵੀ ਨਾ ਨਾ ਖੋਲ ਇਸ਼ਕ ਦਾ ਖੁਲਾਸਾ ਤੇ ਖਲੜੀ ਲੱਥ ਜਾਊਗੀ। ਅੰਗਰੇਜ਼ੀ ਵਿੱਚ ਪਹਿਲਾਂ ਮੈਂ 5-17 ਅੰਗਰੇਜ਼ੀ ਚ ਪੜ੍ਹਦਾ, ਤੇ ਜੇ ਤੇਰੇ ਮੂਡ ਤਾਜ਼ਾ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਉਹਦੀ ਪੰਜਾਬੀ ਬਣਾ ਲਾਂਗੇ। ਸਖਤੀ ਦਾ ਲਿਖਿਆ ਕੀ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਉਹਦੀ ਫੋਟੋ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ, ਕਿਤਾਬ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ। ਪਹਿਲੀ ਸਤਰ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਦਿਮਾਗ ਹਾਜ਼ਰ ਹੈ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਹੱਥ ਖੜੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਉਹ ਤਖਤੀ ਤੇ ਲਿਖਿਆ ਕੀ, ਮੈਂ ਆਪਣਾ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਨਾ ਛੱਡਿਆ। ਪਹਿਲੀ ਸਤਰ, ਓ ਮਾਈ ਗਾਡ, ਮੈਂ ਅੰਗਰੇਜ਼ੀ ਵੀ ਪੰਜਾਬੀ ਵਾਂਗੂ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਤਾਂ ਕਿ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਵੇ। ਓ ਮਾਈ ਗਾਡ, ਮਾਈ ਹੈਲਪਰ, ਕੀਪ ਮਾਈ ਹੈਂਡ ਵਿਦ ਮਰਸੀ, ਹੈ ਨਾ ਪੰਜਾਬੀ ਵਾਂਗੂ ਪੜ੍ਹੀ। ਪਹਿਲੀ ਸਤਰੇ ਦਾ ਤਰਜਮਾ, ਓ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਓ ਮੇਰੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਮੇਰੀ ਬਾਂਹ ਫੜ, ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦਾ ਸਦਕਾ ਮੇਰੀ ਬਾਜੂ ਪਕੜ। ਪਹਿਲੀ ਸਤਰ ਸੁਣ ਲਈ, ਮੇਰੇ ਕੋਲ ਅਗਲੀ ਨਾ। ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਹਾਜ਼ਮਾ ਕਮਜ਼ੋਰ ਹੈ, ਇੰਜ ਕਰ ਲਓ, ਜਿਹੜੇ ਜ਼ਿਆਦਾ ਕਮਜ਼ੋਰ ਹੋ, ਕੰਨਾਂ 'ਚ ਉਂਗਲੀਆਂ ਦੇ ਲਓ, ਮੈਂ ਦੂਜੀ ਸਤਰ ਲੱਗਾ ਪੜ੍ਹ। ਦੂਜੀ 'ਚ ਲਿਖਿਆ ਹੈ, ਐਂਡ ਵਿਦ ਯੂਅਰ ਹੋਲੀ ਬਾਡੀ ਮੁਹੰਮਦ, ਏਲੀਆ, ਸ਼ਪਰ, ਸ਼ਪੀਰ ਐਂਡ ਫਾਤਿਮਾ। ਤੈਨੂੰ ਵਾਸਤਾ ਹੀ ਮੁਕੱਦਸ ਹਸਤੀਆਂ ਦਾ, ਕਿੰਨਾ ਦਾ, ਮੁਹੰਮਦ ਦਾ, ਅਲੀ ਦਾ, ਫਾਤਿਮਾ ਦਾ, ਸ਼ਬਰ ਦਾ, ਸ਼ਬੀਰ ਦਾ। ਇਹ ਕਿੰਨੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਕਿਤਾਰਾਂ, ਬੋਲੋ, 2 ਹੋ ਗਈਆਂ, ਕਿੰਨੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਬਾਕੀ ਦੀਆਂ 3 ਛੱਡ ਦਈਏ। ਤੀਸਰੀ ਸਤਰ ਲਿਖਿਆ, ਦੇ ਆਰ ਆਲ ਬਿਗੈਸਟ ਐਂਡ ਆਨਰੇਬਲ। ਉੱਥੇ ਅੰਗਰੇਜ਼ੀ ਨਹੀਂ ਸੀ ਲਿਖੀ, ਅਬਰਾਨੀ ਸੀ, ਉਹਦਾ ਅੰਗਰੇਜ਼ੀ ਤਰਜਮਾ। ਇਹ ਸਾਰੇ ਹੀ ਵੱਡੇ ਨੇ, ਸਾਰੇ ਹੀ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨੂਹ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲਾ ਕਵੇ। ਇਹ ਸਾਰੇ ਹੀ ਵੱਡੇ ਨੇ, ਸਾਰੇ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲੇ ਨੇ। ਕਿੰਨੀਆਂ ਲੈਣਾ ਹੋ ਗਈਆਂ, 3। ਚੌਥੀ, ਦਾ ਵਰਲਡ ਐਸਟੈਬਲਿਸ਼ ਫਾਰ ਦੈਮ, ਤੂੰ ਕਾਇਨਾਤ ਇਹਨਾਂ ਦੀ ਬਣਾਈ। ਹੁਣ ਆਖਰੀ ਸਤਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਿਆ ਮੇਰਾ ਸਾਹ ਰੁਕਦਾ। ਆਖਰੀ ਸਤਰ, ਮੈਂ ਉੱਠਣਾ ਤੇ ਮੈਂ ਵੇਖਣਾ ਵੀ ਤੁਹਾਡੇ ਚੋਂ 5 ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਾ ਕਿਹੜਾ। ਪਹਿਲੀ ਸਤਰ ਹੈ, ਮੇਰੀ ਬਾਂਹ ਫੜ। ਦੂਜੀ ਹੈ, ਵਾਸਤਾ ਹੀ ਇਹਨਾਂ ਦਾ, 5 ਦਾ। ਤੀਜੀ ਸਤਰ ਹੈ, ਤੂੰ ਕਾਇਨਾਤ ਬਣਾਈ ਇਹਨਾਂ ਦੀ। ਚੌਥੀ ਹੈ, ਸਾਰੇ ਵੱਡੇ ਨੇ, ਇਸਤਾਂ ਵਾਲੇ ਨੇ। 5ਵੀਂ ਸਤਰ ਹੈ, ਹੁਣ ਜਿਹੜੇ ਤਿਆਰ ਹੋ ਜਰਾ ਹੱਥ ਖੜੇ ਕਰੋ, ਕਿਉਂਕਿ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ, ਹੈਲਪ ਮੀ ਬਾਈ ਦੇਅਰ ਨੇਮ, ਯੂ ਕੈਨ ਰਿਫਾਰਮ ਟੂ ਰਾਈਟ ਵਾਸਤਾ ਹੀ 5 ਤਨ ਦਾ, ਮੇਰੀ ਬੇੜੀ ਬਣੇ ਲਈ। ਓ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼, ਅਹਿਲੇ ਬੈਤ ਨੂੰ ਸੁਣ ਕੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਦੁਨੀਆ ਇਹ ਕੋਈ ਪੜ੍ਹੇ ਸੁਣ ਕੇ ਤੇਰੇ ਸ਼ੀਆ ਹੀ ਹੋਏ ਨਾ, ਮੇਰਾ ਵਾੜਾ, ਨਾ ਮੇਰਾ ਜ਼ੁਲਜਨਾ, ਨਾ ਤਾਜੀਆ, ਨਾ ਕਾਲਾ ਝੰਡਾ, ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਮੰਨਣਾ। ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਹੋਏ ਇਹਨਾਂ ਨੂੰ ਛੱਡਣ ਵਾਲੇ ਲਈ ਨਿਜਾਤ, ਜਾਗੀ ਹੋਏ ਇਹਨਾਂ ਨੂੰ ਛੱਡਣ ਵਾਲੇ ਲਈ ਨਿਜਾਤ। ਆਓ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣਾਉਣਾ, ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿ। ਬੱਚਾ ਵੀ ਆਂਦਾ, ਬਸ ਕਰ ਮੌਲਵੀ, ਉਹ ਆਂਦਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ, ਬਸ ਕਰਾਂ ਕਾਕਾ,
मैं प्या पढ़ना सुनी गौर दे नाल एक ताजर है घोड़े का सवार है मैं लगा हसन बादशाह पढ़ क्योंकि अली पढ़े है थोड़ा जा हुसैन पढ़े है थोड़ा जा हसन ते फिर मखदूमा ही नहीं क्योंकि पंजां दा थोड़ा थोड़ा जिक्र वगरना पांच तां ते मेरियां भी केसां ने मैं बयान करना वो ताजर घोड़े का सवार है लुत्फा रही है ये घोड़ा पजांदा हुंदा है प्यास लगी है भुख लगी है दौलत नाल भुख नहीं मिटदी रोटी नाल ही मिटदी है दौलत नाल प्यास नहीं बुझांदी प्यास पानी बुझांदा है ये दौड़िया हुंदा है किधरे रोटी लब्भे किधरे पानी लब्भे ये दौड़दा दौड़दा मदीने आ मैं समझा तो था कि मैं छोड़ रहा ए दौड़दा दौड़दा मदीने आ गया एक बाग हदीका बनी नजार बनू नजार दा बाग ओदे बार आके रुके इन्हें अंज ताजर ने घोड़े तो वेख्या ना ते खजूरां पकियां ने डोके लगे ने इहदे मुंह च रालू बंदा मेले ते गया होवे ना कि मिठाई की दुकान वेख के रसगुल्ले मौलवी पानी ते आउंदा है मेरे ते आउंदा तेरे नहीं आउंदा ना भाई तू पाग रूह है आउंदा ना जी मुंह च पानी ਇਹਦੇ ਮੂੰਹ ਚ ਪਾਣੀ ਆ ਗਿਆ ਇਹਨੇ ਵੇਖੇ ਡੋਕੇ ਲੱਗੇ ਹੋਏ ਹੁਣ ਘੋੜੇ ਤੋਂ ਉਤਰ ਕੇ ਸਮਝਦੇ ਹੋ ਬੈ ਇਹਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚੋਂ ਐਂ ਝਾਤੀ ਮਾਰੀ ਵੀ ਅੰਦਰ ਕੋਈ ਮਾਲੀ ਕੋਈ ਮਾਲਕ ਨਜ਼ਰ ਆਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਮੈਂ ਕਹਾਂ ਕਿ ਨਜ਼ਰੇ ਅੱਲਾ ਨੇ ਆ ਦੇ ਹੁਸੈਨ ਜਾਂ ਪੈਸੇ ਲੈ ਲੈ ਤੇ ਜਾਂ ਉਂਝ ਦੇ ਦੇ ਇਹਨੇ ਕੋ ਡੋਕੇ ਇਹਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਇੱਕ ਨੂਰੀ ਮਾਲੀ ਹੈ ਬੋਲੇ ਨੀ ਜੇ एक नूरी माली है हाथ च खुरपे चेहरे ते जलाल ते जमाल दी लकीरां ने ते गोडी पिया करदा है ओनू वेख के ना ए हैरत च डुब गया भूखी बोल गई रोटी बोल गई प्यास ही बोल गई कहिंदा है इहदी सूरत ढेर सोहणी है सीरत ज्यादा सोहणी है दिल ख्याल आया करीब जा माली दे इनू सलाम कर शायद हो सकता है चंद खजूरां दे दे भुख मिट जाए टुरदा टुरदा उस माली दे करीब गया अस्सलाम अलैकुम उस माली ने अंज वेख्या ते पुछदा रोटी खानी कईयां ने ते कसम अजे तक नहीं त्रोड़ी भी मुंह नहीं खोलना रोटी खानी है ये हैरान हो गया भी भुख इत्थे छुपी पई ਇਹਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਵੀ ਮੈਂ ਠੋਕਰ ਖਾਣਾ ਤੇ ਅਖੀਰ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹਾਓ ਇਹ ਮੁਹਾਫਜ਼ਾਬਾਦ ਦੀ ਬੋਲੀ ਹਾਓ ਸਾਡੀ ਬੋਲੀ ਹਾਂ ਅੰਗਰੇਜ਼ੀ ਬੋਲੀ ਹੈ ਯੈਸ ਅਰਬੀ ਬੋਲੀ ਹੈ ਨਾਮ ਤੇ ਬੇ ਬੋਲੀ ਹੈ ਇਹਨੇ ਕਿਹਾ ਰੋਟੀ ਖਾਣੀ ਉਹ ਨੂਰੀ ਮਾਲੀ ਕਹਿੰਦਾ ਅਗਰ ਰੋਟੀ ਖਾਣੀ ਹੈ ਸੈਯਦ ਅਲ ਤਵੱਜੋ ਕਰੀ ਸਾਹਮਣੇ ਉਹ ਖਜੂਰ ਦਾ ਰੁੱਖ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਉਹਦੇ ਥੱਲੇ ਰੁਮਾਲ ਚ ਲਪੇਟੀ ਜੁਮਲਾ ਸਮਝੀ ਰੋਟੀ ਪਈ ਹੈ ਜਾ ਕਰ ਖਾ ਸਕਦਾ ਤੇ ਖਾ ਲੈ ਉਹ ਪਿਆ ਸੋਚਦਾ ਵੀ ਮੈਂ ਤੇ ਪੈ ਜਾਵਾਂਗਾ ਵੀ ਰਾਜਾ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਦੋਵੇਂ ਹੋ ਗਈਏ ਤੇ ਰੋਜ਼ਾ ਹੋ ਗਿਆ ਠਪਹਿਰਾ ਤੇ ਬੰਦੇ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੌਲਵੀ ਨੂੰ ਪੈ ਜਾਈਏ ਜਿਹਨੇ ਮਾਂਗ ਲੇਟ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਇਹ ਤੇ ਕਹਿੰਦਾ ਭੁੱਖਾ ਤੇ ਰੋਟੀ ਸਾਹਮਣੇ ਆ ਇਹਦੇ ਦੇਨੇ ਚ ਅਗਰ ਇਹ ਪਿਆਨ ਦਾ ਜੇ ਖਾ ਸਕਦੇ ਤੇ ਖਾ ਲੈ ਮੈਂ ਤੇ ਪੈ ਜਾਊਂਗਾ ਇਹ ਤੇਜ਼ ਤੇਜ਼ ਖਜੂਰ ਦੇ ਦਰਖਤ ਥੱਲੇ ਆਇਓ ਚਾਹੇ ਨੇ ਉਹ ਕੰਦੂਰੀ ਪੋਣਾ ਰੁਮਾਲ ਦਸਤਰਖਾਨ ਖੋਲਿਆ ਉਹ ਜਮਾ ਦੀ ਸੁੱਕੀ ਹੋਈ ਤਾ ਪੇ ਜੇ ਤੋੜਦਾ ਟੁੱਟਦੀ ਨਹੀਂ ਜੇ ਚਬਾਂਦਾ ਚਬਾਈ ਨਹੀਂ ਜਾਂਦੀ ना रोटी खादी जाती है ना तोड़ी जाती है ट्राई मारी ना टूटती है ना चुप्पी कर गया ना चबाई मैं सवात मेंगोरा तकरीर मुर्शिद करा पिया ते तकरीर दे दौरान प्रोफेसर बैठे सन मैं कहा आपकी बात समझ में आ रही है एक उठ के खलो गया कहिंदा उर्दू नहीं सदा उर्दू न पोया मैं सानू की पता तू की आना सानू उर्दू नहीं आउंदी मैं कहा स्वाद आ गया वादे घंटे मेरा रौला पांडे ਯਾਰੇ ਮਨ ਤੁਰਕੀ ਵਮਨ ਤੁਰਕੀ ਨਮੀਦਾਨ ਮੇਰਾ ਯਾਰ ਤੁਰਕੀ ਸੀ ਤੇ ਮੈਨੂੰ ਤੁਰਕੀ ਆਉਂਦੀ ਨਹੀਂ ਜਦੋਂ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਰੋਟੀ ਨਾ ਤੋੜੀ ਗਈ ਹੈ ਨਾ ਚਬਾਈ ਗਈ ਹੈ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮਾਲੀ ਸਾਜਾਂਦਾ ਸੀ ਇਹਨੇ ਰੋਟੀ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕੰਦੂਰੀ ਚ ਲਪੇਟੀ ਹੈ ਉਵੇਂ ਅੱਗੋਂ ਨਾ ਸੱਦਿਆ ਜੇ ਜਿਹਨਾਂ ਮੈਨੂੰ ਸੱਦਿਆ ਉਹਨਾਂ ਕੋਈ ਇਹਨੂੰ ਨਾ ਅੱਗੋਂ ਸੱਦਿਆ ਜੇ ਪਰ ਹੁਣ ਤੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ
ਮੈਂ ਆਇਆ ਉਹਨੇ ਉਵੇਂ ਲਪੇਟੀ ਰੋਟੀ ਉੱਥੇ ਰੱਖੀ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਗੈਰਤ ਦਾ ਸਵਾਲ ਇਹ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਖਾਧੀ ਗਈ ਵਹਿੰਦਾ ਵਹਿੰਦਾ ਮਾਲੀ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਤੇ ਅਦਾ ਕੀਤਾ ਵੀ ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਤੇ ਤੇਰੇ ਆਪ ਤੋਂ ਖਾਧੀ ਬੋਲੇ ਨੇ ਤੇਰੇ ਆਪ ਕੋਲੋਂ ਖਾਧੀ ਨਹੀਂ ਗਈ ਇਹ ਤੁਰਿਆ ਕਰੀਬ ਗਿਆ ਨੂਰੀ ਮਾਲੀ ਦੇ ਮਾਲੀ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਏ ਉਹਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਅਜੇ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਮਾਲੀ ਨੇ ਕਿਹਾ ਨਹੀਂ ਉਹ ਖਾਧੀ ਗਈ ਲੈ ਹੁਣ ਤੂੰ ਜਾਗੇਗਾ ਇੱਥੋਂ ਤੱਕ ਤੇ ਤਮਹੀਦ ਸੀ ਇਹ ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਹੁਣ ਕੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਸਾਈਂ ਚੱਲਿਆ ਭੁੱਖਾ ਮਾਲੀ ਆਂਦਾ ਇਸ ਬੂਹੇ ਤੋਂ ਕਦੀ ਕੋ ਭੁੱਖਾ ਗਿਆ ਨਹੀਂ ਇਹ ਬਾਗ ਮੇਰਾ ਨਹੀਂ ਮੈਂ ਮਜ਼ਦੂਰੀ ਚ ਗੋਡੀ ਪਿਆ ਕਰਦਾ ਨਹੀਂ ਤੇ ਤੈਨੂੰ ਡੋਕ ਕੇ ਦਿੰਦਾ ਪਰ ਇਸ ਬੂਹੇ ਤੋਂ ਭੁੱਖਾ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੇ ਚੱਲਿਆ ਲੈ ਹੁਣ ਜਾ ਕੇ ਉਹਨੇ ਮਾਲੀ ਨੇ ਗਿਓ ਓਏ ਅਗਰ ਤੈਨੂੰ ਭੁੱਖ ਜ਼ਿਆਦਾ ਲੱਗੀ ਏ ਹੌਲੀ ਹੌਲੀ ਟੁਰਦਾ ਜਾ ਸਾਹਮਣੇ ਮਦੀਨੇ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਿਲੇ ਉਹਨੂੰ ਕਹੀਓ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਲੰਗਰ ਖਾਨੇ ਜਾਣਾ ਏ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਦੁਖੀ ਏ ਮੈਂ ਸਗੀ ਲਾਜਪਾਲ ਹੁਸੈਨ ਦੇ ਲੰਗਰ ਖਾਨੇ ਜਾਣਾ ਏ ਕੋਈ ਪਤਾ ਦੱਸੋ ਉੱਥੇ ਕੀ ਏ ਨੂਰੀ ਮਾਲੀ ਅੰਦਰ ਜੋ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰੇਗਾ ਉਹ ਥਾਈ ਲੱਭੀ ਇਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਤੇ ਗੇੜਾ ਦੇ ਦਿਆਂਗਾ ਜੇ ਗੋਸ਼ਤ ਲੱਭੇ ਇਹ ਤੁਰਿਆ ਉੱਥੋਂ ਬਾਗ ਚੋਂ ਨਿਕਲਦਾ ਹੋਇਆ ਬਾਜ਼ਾਰ ਮਦੀਨੇ ਚ ਆਇਆ ਅੱਗੇ ਇੱਕ ਆਦਮੀ ਮਿਲਿਆ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹਾਲਾਂ ਸਮੇਂ ਨਾਲ ਮਦੀਨਾ ਮਦੀਨੇ ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਾਂ ਜੀ ਨਾਮ ਕਾਲਾ ਨਾਮ ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਾਂ ਉਹਨੂੰ ਪੁੱਛਦਾ ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ ਦੇ ਲੰਗਰ ਖਾਨੇ ਨੂੰ ਜਾਣਾ ਹੈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੇਰੇ ਪਿੱਛੂ ਪਿੱਛੂ ਟੁਰਿਆ ਮੈਂ ਗਾਈ ਚੱਲਿਆ ਗੱਲ ਤੇ ਹੁਣ ਬਣਨੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਉੱਥੇ ਚੱਲਿਆ ਇਹ ਤੁਰਿਆ ਚੋਰੇ ਜਦੋਂ ਲੰਗਰ ਖਾਨੇ ਪਹੁੰਚਿਆ ਅੱਗੇ ਭੁੱਖਿਆਂ ਦਾ ਟੋਲਾ ਬੈਠਾ ਹੋਇਆ ਇਹ ਵੀ ਨਾਲ ਬਹਿ ਗਿਆ ਤੇ ਦਿਲ ਚ ਸੋਚਦਾ ਅੱਜ ਕਦੀ ਹੈ ਤਗੜਾ ਬੰਦਾ ਜਿਹਦਾ ਲੰਗਰ ਖਾਨਾ ਏਡਾ ਵੱਡਾ ਕਦੀ ਗੋਸ਼ਤ ਲੱਭੇ ਨਾ ਕਦੀ ਗੋਸ਼ਤ ਲੱਭੇ ਫਿਰ ਮਜ਼ਾ ਅੱਛਾ ਗੋਸ਼ਤ ਲੱਭੇ ਤੇ ਮੈਂ ਤੋੜ ਪੜਦਿਆਂ ਕੀ ਅਜੇ ਹੁਣ ਮੈਂ ਜੁਮਲਾ ਬੋਲ ਕੇ ਚੈੱਕ ਕਰਨੇ ਨੇ ਲਾਈਟ ਵਿੱਚ ਚਿਹਰੇ ਕਿ ਪਹਿਚਾਨਦਾ ਕਿਹੜਾ ਤੇ ਮੇਰੀ ਗੱਲ ਨੂੰ ਸਮਝਦਾ ਕਿਹੜਾ ਬਮੈ ਮੁਰਸ਼ਦ ਇਹ ਅਜੇ ਬੈਠਾ ਹੈ ਰੋਟੀ ਪਿਆ ਉਡੀਕਦਾ ਪਰਦਾ ਹਿੱਲਿਆ ਇੱਕ ਨੂਰੀ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਇੱਕ ਨੂਰੀ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਇਹ ਅੰਦਰੋਂ ਨਿਕਲਿਆ ਆ ਕੇ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਗਿਆ ਇਹ ਅੱਜ ਮੇਰਾ ਦੇਖੋ ਇੰਜ ਵੇਖ ਕੇ ਨਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਨੇ ਤੇ ਇਹਨੇ ਇੱਕ ਫਿਕਰਾ ਬੋਲਿਆ ਤੂੰ ਸੌਂ ਗਿਆ ਤੇ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਣੀ ਇੰਜ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਕੁਦਰਤ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਕੁਦਰਤ ਹਾਏ ਹੋਏ ਅੱਲਾ ਦਾ ਮੌਜੂਦਾ ਹਾਏ ਹੋਏ ਅੱਲਾ ਦਾ ਕਰਿਸ਼ਮਾ ਹਾਏ ਹੋਏ ਉਹਦੀ ਕੁਦਰਤ ਕੁਦਰਤ ਕਿਉਂ ਕਹਿਣ ਲੱਗਾ ਚੰਦ ਲਮੇ ਜੁਮਲਾ ਸੈਯਦਾ ਸਮਝੀ ਤੇ ਨਾਰਾ ਲੈ ਜਿਸ ਚੰਦ ਲਮੇ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਚੰਦ ਲਮੇ ਪਹਿਲੇ ਬਾਗ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਆਉਣ ਵਾਲਾ ਬੁੱਢੜਾ ਮਾਲੀ ਯਕਦਮ ਜਵਾਨ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ ਉਹ ਹੋਈ ਚਿਹਰਾ ਉਹ ਹੋਈ ਨੂਰੀ ਇਹ ਖਾਨਦਾਨ ਦੀਆਂ ਸੂਰਤਾਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਨੇ ਇਹਨੇ ਜਦੋਂ ਤਸਵੀਰ ਵੇਖੀ ਹੈ ਬਹਿ ਗਿਆ ਲਾਂਗਰੀ ਆ ਗਏ ਛੋਲਿਆਂ ਦੀ ਦਾਲ ਜਮਾਂ ਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਉਹਨੇ ਕਹਿੰਦਾ ਬਿਸਮਿਲਾ ਗੋਸ਼ਤ ਨਹੀਂ ਤਾਂ ਨਾ ਸਹੀ ਜੋ ਲੱਭਦਾ ਹੈ ਪਿਆਲਾ ਦਾਲ ਦਾ ਦੋ ਦੋ ਰੋਟੀਆਂ ਅੱਗੇ ਇਹਦੀ ਵਾਰੀ ਆ ਗਈ ਇਹਦੇ ਅੱਗੇ ਉਹਨੇ ਰੋਟੀਆਂ ਰੱਖੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਲੱਗੇ ਨਾ ਦਾਲ ਪਾਉਣ ਤੇ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਨਾ ਇਸ ਕੇ ਲਈ ਹਮਨੇ ਗੋਸ਼ਤ ਪਕਵਾਇਆ ਨਾ ਇਸ ਕੇ ਲਈ ਹਮਨੇ ਗੋਸ਼ਤ ਪਕਵਾਇਆ ਕਹਿੰਦਾ ਹੱਦ ਹੋ ਗਈ ਉਹ ਹੀ ਬੁੱਝ ਗਿਆ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਖਾਨਦਾਨ ਇੱਕ ਹੀ ਉਹ ਹੀ ਬੁੱਝ ਗਿਆ ਇਹ ਹੀ ਬੁੱਝ ਗਿਆ ਅੱਛਾ ਗੋਸ਼ਤ ਆ ਗਿਆ ਜਾਏ ਨੇ ਲੁਕਮਾ ਤੋੜਿਆ ਨਾ ਪਹਿਲਾਂ ਤੇ ਦਿਲ ਚ ਆਇਆ ਵਫਾਦਾਰ ਬਣ ਕੱਲਾ ਨਾ ਭੀੜ ਉਹ ਬੁੱਢੜਾ ਮਾਲੀ ਜਦ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਖਾਧੀ ਗਈ ਤੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕਦੋਂ ਉਹ ਸੁੱਕੀ ਚਪਾਤੀ ਖਾਧੀ ਗਈ ਉਹਨੇ ਇਹ ਹੁਣ ਕੀ ਕਰਦਾ ਇੱਕ ਲੁਕਮਾ ਆਪਣੀ ਜੇ ਮੂੰਹ ਚ ਪਾਉਂਦਾ ਏ ਦੂਜਾ ਲੁਕਮਾ ਝੋਲੇ ਚ ਇੱਕ ਬੋਟੀ ਆਪਣੇ ਮੂੰਹੇ ਚ ਇੱਕ ਝੋਲੇ ਚ ਚੰਦ ਲਮੇ ਚ ਕਰਦਾ ਗਿਓ ਖਾਂਦਾ ਗਿਆ ਝੋਲੇ ਚ ਰੱਖਦਾ ਗਿਓ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦਾ ਕੀ ਪਿਆ ਕਰਨਾ ਏ ਅਗਰ ਭੁੱਖ ਜ਼ਿਆਦਾ ਲੱਗੀ ਆ ਓਈ ਇਹਦਾ ਚ ਕੇ ਖਾ ਜਾਣ ਲੱਗਿਆ ਊਠ ਲੱਦ ਦਿਆਂਗੇ ਹੁਸੈਨ ਦਾ ਲੰਗਰ ਖਾਨਾ ਏ
مدینے دا تاجدار زندہ باد، اودی آل عباس زندہ باد، اودے صحاب کبار زندہ باد، خلفائے راشدین زندہ باد، صداقت صدیق زندہ باد، عدالت عمر زندہ باد، حیاء عثمان زندہ باد، شجاعت علی زندہ باد، میرے بس کرا بس کریے جنہاں دا پروگرام ہے بس چکرا کھڑے کرے میں پیا پڑھ داں گل سنی گور نال سزا دے کے او اوئے کی پیا کردا اے کھانا اے دا چولے چ رکھنا اے اونے کیا میں چبل نہیں میں چبل میں کلا نہیں میرا ایک ساتھی جے میں کدی لطیفے پڑھے نہیں جے تو کمے تے تن چبل دی تعریف سناں جنہاں دا موڈ ہوئے ہاں آ خوش چبل کینو آندے نے سنا اور جٹ نے لالا خربوزے تے گدڑ آ گیا او کہندا کھاواں گے بھائی کھاواں گے جٹ دے کان نے جواز پے گئی پی اے پیاندا کھاواں گے جٹ نے ڈانگ چکی کہندا کیویں کھاواں گے اونے کہ جویں تسی کھاؤ گے جٹ کہن لگا میں واڑ لاواں گا اونے کہ جتھوں تسی لنگو گے اسی بھی لنگ جاواں گے جاگدا جی جٹ نے کیا میں بوئے کے ڈانگا منجی اوتے لے کے پواں گا ڈانگ گدڑ کہن لگا میں تلیوں لنگ جاواں گا انہیں کیا اتے بواگا میں تھلے بہاں گا کتا انہیں کیا وہ راکھی درانا ہوئی چبل بنا آیا گے لے پوری تقریر دی سمجھ نہیں آئی ایدی سمجھ نہیں آئی جاٹ دینا انہیں کیا اتے میں بواگا تھلے کتا انہیں کیا وہ راکھی درانا ہوئی ایک ہی ہے چبل بنا آیا انہیں کیا میں چبل نہیں او چلا دیا اے میں کلو نہیں ایک میرے نال دا ساتھی اے باغ اچ گوڈی پیا کردا بس باغ دا نام سنن دی دیر لطف ہونی شہزادہ اٹھیا قریب آ کے پوچھدا او کیڑے باغ اچ ویکھے ایتھے ہن جاگی کیڑے اچ ویکھی آئی او کہندا فی حدیقہ بنی نجار او بنو نجار دے باغ اچ شہزادہ کپ کپی چایا کرسی چھڑیے زمین تے اودے سامنے بیٹھ گیا شہزادے نے چار فکرے کہنے جے ترا موڑ ہوے تے پڑھ اونے کیا اے کیڑے باغے تے اونے کیا سامنے او کہندا وہ چلتا ہے تو لوگوں کو چلاتا ہے وہ مالی لتھنی آیا ترا وہ چلتا ہے تو لوگوں کو چلاتا ہے وہ مالی خود بھوکا ہے مگر اوروں کو کھلاتا ہے وہ مالی اجے نہیں اجے نہیں اجے نہیں وہ چلتا ہے تو لوگوں کو چلاتا ہے وہ مالی خود بھوکا مگر اوروں کو کھلاتا ہے وہ مالی احسان کی عادت اسی در سے چلی ہے میں بیٹا ہوں حسن اس کا وہ میرا بابا علی کچھ سمجھ آئی نہیں آئی بس اینا کو رہ گیا ہو رہا ویسے تے جی زمین تے زمین دے تھلے آ لیکن میرا دل کر رہا ہے کہ زمین تے بھی اینا کو پڑھ لی پڑھ لیجیے جی پچال ہو میں تینوں ارشتے پانچ تن وکھائے نے جنت وچ پانچ تن وکھائے نے نوح علیہ السلام دے بیڑے وچ اس اسماء گرامی پانچ تن وکھائے نے ان زمین تے قرآن ذرا ایک واری گائی کے سبحان اللہ کہہ یا اللہ ہاشا بکلا مرشد زادے میں تقریر پہ کرا چنیوٹے چے تے این جیکٹ پائی ہوئے دو منڈے آنے تو سدھے چھوڑے ان این جے مجمع ہوئے جمعے کفیر یقین جانو سدھے میرے والا وہ عقیدت مند بن کے چھوڑے ہوں ایک وچو کہتا ہوئے جیکٹ ہی تو اسی اندازہ کرو پہ تو ہویا کی ہوئے گا اللہ ہی بہتر جاندا ہے بھی وہ مینوں چھڈ کے مجمع وچ بن کے میں کہا تھروئی ایتھے جا چلاؤ او مینوں کہن لگے وہ یار کالج سٹوڈنٹ ہم کالج کے طالب علم ہیں جسٹ وانٹ ٹو سی یو صرف تینوں ملن آیا میں کہ صدقے جاواں باس کٹا لا دیو بندے تے بچ گئے جڑے کہندے سی مراں گے نال تیرے تے چھڈ کے میدان ہے آئے زمین تے تھوڑا جا سن تے میں ایتھے ہی چھڈ کے ٹر جاندا بس تھک گیا لیکن
لطف اینا ہوئے گا دے کہ سال پورا یاد رکھے گا. امام الانبیاء مسجد دے بیٹھے میں ایک باری سارے کہو صلی اللہ علیہ وسلم نہیں وآلہ نال کیا کرو وآلہ ایک باری پھر کیا جائے ویکھی تیرے کول کو منہ تے نہیں کٹی بیٹھا نبیاں دا امام بیٹھا ہے. اگر میں شروع جو شروع کروں تو ایک گھنٹہ چاہیے تے میں تھک گیا صرف ایتھے ہی روکدا نجران دے پادری اے آکے میرے نبی دے سامنے بہ گئے لطف بڑا آئے گا جے تو سمجھے گا تے میں ہن اگے میں تینوں پانچ تن اگے میں تینوں پانچ تن سنائے نے ہن میں تینوں بخانے نے اگے میں تینوں پانچ تن سنائے نے ہن میں تینوں پانچ تن بخانے نے. اور نجران دے پادری آ گئے چھوڑ دی تھی ساری داستان آ کے بہ گئے میرے نبی دے سامنے. میرے نبی نے کیا پرانے کیویں آئے او کہن لگے اساں سنے ہیں کہ تو ان ہے کل ہو اللہ احد اللہ ایک کے میرے نبی نے کیا لا رہے وہ کل ہی ایک کا ہی اج ہی ایک کے تے اون والے کل ہی قیامت تک ایک کے جو ہویا جو ایک انہاں کہ نہ اسی تین دے قائل ہاں. توجہ میرے اللہ میرے نبی نے مسکرا کے کیا کوئی دلیل جی عیسیٰ علیہ السلام رب کیوں اے دا باپ کوئی. میرے نبی نے مسکرا کے اگو فرمایا پھر اے دے نالوں بڑا رب آدم ہویا جدی ماں ہی کوئی نہیں پی اے دا تے چھڑا باپ کوئی نہیں آدم علیہ السلام دی نال ماں ہی کوئی. میں ہن جملہ بولنے پچنا تیرے کولو نہیں تے نہ فتویاں تو ڈریا سید کل سی تے نہ پرسوں اج بھی گل دین چ آ گئی. اگر غلط ہوئے مجرم میں تین دن تے تین رات میرے نبی نال مناظرہ سائی کر دے رہے نبی کہے او ایک او کہے تین نے مریم عیسیٰ تے او کنے نے تین ثلاثہ دے قائل میرا رسول کہے او ایک سکینہ یا پھر سمجھ مدینے دی مسجد کائنات دا نبی کلے صحابہ منظر پہ بھی دے رضوان اللہ تعالی مجمعی سامنے آقب دی سرداری تے سید تے کرس دی سرداری جو سردار بیٹھے رہے او آن دینے تین نے میرا نبی کی آن دے پانچ تن سننا ہے دے بول کنے نے ایک کے آخر تین دن جدو لنگ گئے نا لہون و فکرہ یا اللہ یہ پچا جانا جبریل آیا او آن دے یا اللہ پچا جان فکرہ پھر سمجھ تین دن تو بعد تیرے نانے دی شان بیان کرن لگا سید زادے جبریل آیا او آن دے ہن قرآن ٹھپ دے ہن قرآن ٹھپ دے قرآن جتھے کام نہ آوے قرآن دیاں ایتاں جتھے کام نہ آون ہن توحید دے گواہ لیا گدام آئے ہائے میں فکرہ پڑ گیا تے تو پی گیا اور میرے کول کوئی حل نہیں ہے دا میرے کول دا کوئی حل نہیں حبیبہ قرآن رکھ دے ہن گواہ لیا حکم تالو ندو ابنا انا و ابنا اکم و نسا انا و نسا اکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ للکاذبین اللہ پیان دئی انہاں نوں کہے تم اپنے بیٹے بناؤ ہم یا اللہ تو تے لامیا لد و لامیو لدے بس یار فکرا جی میں ایک جگہ تے 37 سال دا کتابت دا سفر ہے میں فکرا کہہ بیٹھا کہ حسین برخوردار وحدت ہے حسین برخوردار وحدت ہے با جناب رات پھر میں سو نہیں دکھورو پٹ پٹ کے رب دی قدرت سویرے حاج سی صبح حاج سی سویر دی اخبار دی مین سرخی سی 20 لاکھ فرزندان توحید نے فریضہ حج ادا کیا میں کیا گاما تے ماجا دا پتر بن جائے تے ایک قبول جے حسین چھڑا پر فردار ہی قبول نہیں میں پیا بیان کرنا رب العالمین نے فرمایا میرا حبیب اے نانو کہا ہم اپنے بیٹے بلا دیں تم اپنے بلاؤ
ہم اپنی عورتوں کو بلاتے ہیں تم اپنی بلاؤ، ہم خود آتے ہیں تم آؤ مبالغہ کریں۔ ہوں رات گزرتی ہے پی مدینے سوابا کرام پہ انتظار کرتے ہیں، صبح ویندے ہیں نبی کنوں کنوں نال لے کے جا۔ آخری تقریر دا مرحلہ ہے، تھکے تسی تے تھک میں وی گیا، ویکھنے آ کنوں کنوں لے کے جاندا ہے۔ صبح دا وقت ہو گیا، بلال مسجد نبی چ آ گیا، اللہ اکبر اللہ اکبر۔ ذرا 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 ٹھہر جا مؤذن، ذرا ٹھہر جا، یار میرا پڑھن تو دل دے، ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے کہیں کعبہ گر نہ جائے تیری شور مسلا سے۔ ذرا ٹھہر جا مؤذن، ماں نو پیام اٹھیاں پر دے، اما نبی نیوں نے کیا ویویس مانگ کی منگنے، اما جانیے میں شما رسال دا پروانا تے دیر ہو گئی، اجازت دے میں مدینے جا کے ایک واری سونے دا مکھڑا وے گا۔ میں ویس کر نہیں پڑھنا پورا، ایک جملہ بولنا، اما نے کیا جاؤ وہ ویس کر نہیں چلے۔ مجمع اترائے کہیں دینے چورستے نور بھی مجمع اترائے ایک چورستے تھے، اویس آئے نے ایک فرنام سامنے شہر پہ نظر ہوں دے، توجہ اویس بے گئے دو منٹ سال لے لی، پھر سوچنا ہوا پھر حجرے سے جانا ہے کہ مسجد سے جانا ہے، یہ تو غلطوں نے یاد دینا۔ انی دیر ہوا سردی نماز وقت ہو گئے، آواز آئی بلال دی، اللہ اکبر اللہ اکبر، تڑپ کے دیوانہ اٹھیا، اور میں تے سوچدا سا اس شمع دا میں کلائی پروانہ واں، ایتھے تو ہی ہے ذرا ٹھہر جا مؤذن، اوئے مل کے پڑھ ذرا ٹھہر جا، سارے پڑھو ذرا ٹھہر جا، ذرا ٹھہر جا، ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے کہیں کعبہ گر نہ جائے تیری شور مستاں سے۔ سبحان اللہ، لگے بلال نے اذان کی، امام الانبیاء آئے، میرے نبی نے آ کے، یار کیسا سما ہوئے گا کہ صحابہ نے پیچھے اس امام دے، بس بس پانچ منٹ کا خطاب باقی، آ تھوڑی تھکاوٹ ختم، توجہ میرے آل جاگتا جائیں، پانچ تن دی عظمت ایتھے، میرے نبی نے جماعت کرائی، صحابہ دے دلے وچ وینے کنوں کنوں لے جانا، ہائے کفر تے اسلام دا پہلا مقابلہ تے لے جانے نے توحید دے گواہ، کہ وہ ایک کے گواہی ہوندی ہے موقع دی، گواہی ہوں دیئے موقع دی، امام الانبیاء نکلے مسجد چون سدھے گئے نے اپنی بیٹی دے مکان تے، ایک اسمان لگے کائنا ہوتے سیابا منتظر نبی کی میں آتے نے، ایتھے حسین انگلی نال سنے پچھے ظاہر آئے او دو پچھے علیے بیچ نبی، اللہ نے کیا ویکھ لو پانچ تانے، ہن پڑ جدا پنج تن نال گل مکائی، جدا پنج تن نال پیار نہیں، جدا پنج تن نال ہاتھ کھڑے کر، مینوں پتہ لگے مانی کڑا تے منکر کڑا، جدا پنج تن نال اوئے پیار نہیں، او دے کلمے دا گل مکان دے قریب لے جا، جلدی جلدی تینوں فارغ کراں، کہ میرے نبی نے ایتھے حسین چکے، ہن میں فکرا بولن لگا نا ڈر بڑا لگدا ہے، کتھے چکے ہے ایتھے، ایتھے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایتھے چکے ہے جاگی، کتھے چکے ہے، ایک میں فکرا بولنا چاہنا عظمت حسینی دے، شاہ صاحب نے دیکھا عظیم کی تعلمانہ، میں ایک یعنی نہ بچیاں والا سادہ جا فکرہ لگا بولنا، میرے نبی دا سایہ نہیں سی، نبی دا سایہ نہیں سی،
جی سورج پیچھے ہوے سایا اگے ہوتا ہے سورج اگے ہوے سایا پیچھے ہوتا ہے نہ نبی دا سایا اگے تے نہ نبی دا سایا پیچھے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سایا نہیں اگے سایا کیوں نہیں تاکہ کوئی میرے نبی دے اگے نہ چلے پاویں سایا ہی کیوں نہ ہوے آیا ہے پیچھے سایا اس لیے نہیں حالیاں نے جلسہ سید دے جملے نو تولیا جی اللہ نے اپنے یار دا سایہ نہیں بنایا کسے دا اُتے پیر نہ آ جائے کسے دا کوئی بھی ہوے توحید گوارا نہیں کردی کسے دا پیر میرے یار دے سائے تے نہ آوے میں ہاتھ جوڑ کے پوچھدا جیڑا رب یار دے سائے تے پیر پسند نہیں کردا حسین اُتے چڑھے ہے چہرے ویکھ جے زاویے بدلے نے تے سمجھی حسین بارے چ نہیں بولا سبحان اللہ ایتھے چکیا ہے مثال تے پنجابی دی ہے اور میں انہاں چرگے نہیں پڑھدا جنہاں چ ٹھنڈ نہ پے جائے میں 10ویں چ پڑھدا سی تے کروں میں نکلن ساڈا نمبردار ٹانگے ودوں دے سن ٹانگے پنڈے تے تو نمبردار بیٹھا ہوے پیچھے تے جولائی نو اگے وایا ہوے میں سائیکل چلاندا ہوں میں کہ حاجی جی وڈیرا بندہ سی حاجی باول دین دا نام سی اللہ کری کے رحمت کرے حاجی جی تسی پیچھے بیٹھے ہو تسی اب بشیر نو اگے وایا جی میں کہ شاہ جی چپ کر کے لنگ جو اج مقدمے دی گواہی ہے تے اے گواہ ہے میں جو کہنا سی اس کہہ گیا اج گواہی ہے تے گواہاں دے نخرے ایتھے چکیا حسین نو تین میل نبی میں کیا سونیا تھک جائے گا فرمایا چپ کر جائے تو ہیت دا گواہ ہے حسین توحید کا گواہ ہائے اور پھر چاس لائے میرا حسین توحید کا گواہ وہ ایک ہے یہ ہوئی منان گیا سنا موالے جڑا توحید دا گواہ ہوئے انہوں تو سمجھے گا بس جملے میں چھٹا لگا سی لیکن دو رہی دنے میرا دل کرتا دنے وہ بھی سنا دیا یہ ایتھے آنے امام علی مقام علیہ السلام جب دین اٹھانٹ پہ جا رضی اللہ تعالی عنہ ایتھے انگلی نال حسن مجتبی پیچھے پردے والی عمارت او تو پیچھے علی اگے نبی پیچھے علی جڑی وچ ہوے اونوں بدول آندے نے اجے اجے اگے نبی پیچھے علی اُتے جلی جڑی وچ ہوے اونوں بدول آندے نے یا اللہ اینوں علی دے پیچھے ڈور ہائے ہائے یا اللہ یہ بیوی ہے اینو علی دے شوہر دے پیچھے نہیں اگے نبوت دا قدم اُتے زہرا دا قدم اُتے علی دا قدم زمین والے ویکھن نبی نظر آئے آسمان والے ویکھن علی نظر آوے او جے پیر دا بھی پردہ ہوے اونوں فاطمہ دے بس دی اینڈ عاقب این الفا کاف دو نقطے والا تے بے عاقب پہاڑ تے بیٹھا ہے 70 چمچے نال نے بڈڑا بندا ہے اینے اینج اپنے نوں پروٹے آنے آ سی تسی کہندے ہو ابرو ابرو اے این اینج کیتے نے وڈیرا بندا ہے تے نال دیاں ہولی نال دیاں نوں کہندا مدینے دے رویں دے رویا ہے کہ نبی کلا ہے نبی دے نال پورا مدینہ ہے یا نبی دے نال تھوڑے جی نے جے تھوڑے ہون تے مینوں گن کے دسیا جے کہ کون کون ہے چپ کر گئے لوکی مبالے زیادہ مولوی ٹاپ کر جا گئے ہاں ٹاپ کیوں گے نیچے بخائے گئے نے پانچ امام الانبیاء دا لشکر مختصر نکلیا عاقب دے ساتھی کہنے کے سردار آگے کنے نے انہیں کہ چار نال لے آؤں دینی ایک کاپی ایک پردہ دار ہے دو بچے نے ایک جوان ہے ایک نقاب پوش پردہ دار ہے وچ مصطفیٰ ہے انہیں کیا کیڑا کیڑا ہے انہیں کہ ایک دیزو ایک داماد ہے
دو نواسے نے دو چمچیاں نو بلا کے کہن لگا وین دے روے آئے کر دے کی آخری دو ہیں دو جملے امام الانبیاء آئے ببول دے درخت تھلے صفائی کیتی سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے نبی بہ گئے بطول سہرہ پیچھے بہ گئی علی پیچھے کھلو گئے ایک پٹ تے حسن ایک تے حسین اللہ نے کہا جبریل بوئے کھول کے اپنی برادی نو وخا یہ پانچ تن ہیں جاگی بس میں مکمل کرنے لگا گالوں تقریر مکی نہیں لیکن مجبور ہو کے مکان لگا تیری تھکاوٹ دے پیشے نظر پتا کرو پتا کرو کی کر دے نہیں ویندیاں ویندیاں اے دومی شہزادے اٹھے حسن حسین چھال مار کے گئے نانا ہم پہلے بھی باہر آتے ہیں ہمارا بابا پہلے بھی باہر جاتا ہے ہمارا نانا پہلے بھی باہر جاتے ہو ہماری ماں کیوں آئی نہیں پچا گیا ہم پہلے بھی آتے ہیں باہر گلی میں کھیلتے ہیں ہمارا بابا جہاد پہ جاتا ہے نانو آپ جاتے ہیں ہماری ماں کیوں آئی نبی نے کہا یہ توحید کی پانچویں گواہ ہے بیٹا یہ توحید کی پانچویں گواہ ہے بس شہزادے نے تیرے سے جلال آیا کہ ساڈی ماں نے گواہی دینی آ کے نانا جی ہمیں کیا کرنا ہے ہن چمچے وین دینے پہ میرے نبی کے پتر کوئی کام نہیں میں دعا منگا گا میں تو سا دعا آمین آخر موقع کی پڑھائی میں منگا گا دعا تو سی دعا جڑے محمد دی دعا تے آمین کائن ہونا نو حسن ہے نا دے میں منگا گا دعا تو سی آمین کہنا ہے ایک گل دوڑ کے چمچیاں نے آکب نو دسی اونے کیا دعائی دروئی دو منٹ کھلو جا جے نال دے کہن لگے کی ہوئے انہیں کیا اگر اے نکے بچیاں آمین کہہ دیتی پہاڑ ٹر پے گا اے تو عقیدہ نہیں ویکھیا یہودی دا پہاڑ ٹر پے گا اگ دے گولے برسنے شروع ہو جان گے بد دعا نہ کریا جے اسی ہار من گئے ہاں جنہ دی آمین دے ڈر تو یہودی ہار من جان انہاں نو حسن حسین دے اجے نہیں میں ایک سوال پوچھ کے تے سٹیج لگا چھڈن آخری لاسٹ اینڈ فائنل آ گیا ہو میرے نبی نے کیا ہار من دے ہو بجی جملے لاسٹ دو انہاں کہ جی من دے ہاں تری جوڑے دیا کران گے 50 تلواراں دے دیاں گے 2000 سرم دیا کران گے ہر سال دے سال اینے مجمع تے میرا سوال ہے نبی پیسے لینا بولو تے پھر پیسے منگے کیوں جوڑے بھی منگے نے تلواراں دیو اے بھی منگیاں نے پیسے بھی منگے نے دیو ہر سال دے سال دیو کیا توحید پیسیاں واسطے سی تسی میرا فکر ہی نہیں سمجھے نہیں پھر منگے کیوں میری روح گئی آقا لج پا لے تو تے اجر رسالت نہیں منگدا ایک ہی ہے جاگی فرمایا منگیا اے ٹر جان گے انہاں دیاں نسلاں آون گیاں اے ٹر جان گے انہاں دیاں نسلاں آون گیاں اے سال تو بعد اوتھوں کپڑے پیسے تے تلواراں لے کے ٹرن گے تے او نیانے پوچھن گے کتھے چلے ہو او بچے پوچھن گے کتھے چلے ہو تے کیوں چلے ہو اے دسن گے مقابلہ ہویا سی اسی ہار گئے سان او پانچ جیت گئے سان سال دے سال اینا یہودیاں دے بچیاں دے کنا ہے جو پانچ تن پیدا رہے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین میرے بیٹے میں بہت تھک گیا ولا اور اینے جڑا کام کیا ہے وہ ہن پھبدا ہی نہیں اینے کوئی فرمائش خواجہ حضور دے بارے وچ کیتی ہے تے
ملک عبدل مصطفیٰ سیدی صاحب نہیں آیا جی وہ کہتا جنہ چر وہ نہیں آتا جڑیا رہو تو سی ایک بار ہاتھوں کھلو آتا جنہ چر سیدی نہیں آتا نہیں میرے بیٹے خطا بھی کوئی ہوتا ہے لیکن چونکہ انہیں خواجہ ایک منٹ خواجہ زور کا نام لیا دو منٹ جڑے خواجہ نو منن والے بہ جو میں لڈو نہیں پڑھنے لڈو نہیں پڑھنے نہ لڈو بڑے مشہور نے او کس طرح سنو اوتھوں سنو میں تانوں لائیو پروگرام خواجہ دا لگا دسنے جنہاں نوں پیار ہے خواجہ نظر آ کھڑے کر کے سبحان اللہ ہاں لائیو پروگرام اور اے حقیقی گل جے خواجہ نوں مندا ہے خواجہ اجمیر گل سمجھ آ رہی سرکار دی بارہ وچ جائے پال آیا جوگی جائے پال صرف پانچ منٹ بہ جاؤ حسین نو منن والے پانچ منٹ بہ جاؤ منکر چلے جاؤ مانی بہ جاؤ مانی بہ جاؤ حسین دے منکر نکل جاؤ جلدی جلدی توجہ میرے ال کر بس گل مک گئی ڈھائی منٹ چونکہ اے نے کیا ہے کہ اے ناراض بھی نہ ہوئے اے جائے پال جوگی آیا کہن لگا فقیر ہے تو ٹر جا خواجہ دور فرمان لگے میں جان واسطے بولو نہیں آیا انہیں کیا میں تیرے اوپر اگ دا عذاب نازل کرنا فرمایا کر لے اے ہوا وچ اڈنا شروع ہو گیا سنی تسی گل خواجہ دور نے جوتی نو گیا اٹھے نا اے لتر دو میں اٹھے دے تیرے دے جو جن سوانیاں تو کپڑے نہیں دوندیاں تو ویل دے مار مار کے دے سر تے اینو تھلے لے انہیں کلمہ پڑھ لیا تے کئی دا میرے خواجہ نے پوچھا تیرا نام کی ہے کہیں دا جی میرا نام ہے جے پال جوگی فرمایا نہیں آج تو بعد تیرا نام عبداللہ رکھ دیا گل تو سمجھو یہ کتابی کا لیں لیکن جی میں اگوں ہیں وہ نمی دن سنا دی اے کی نام رکھیا عبداللہ خواجہ دور موج جا کے کہنے لگے کچھ مانگ لے نمی گل کا جا مانگ لے اے کہیں دا جی جو منگا گا ملے گا آپ نے کیا آگے نظام علیہ السلام جو منگا گا ملے گا فرمایا ملے گا اے کہن لگا جی مینو قیامت تک دی زندگی چاہی دی چھوٹی گل نہیں اے جوگی کہن لگا مسلمان ہو گیا عبداللہ قیامت تک دی زندگی چاہی دی میں دو کام کر رہے ہیں کی جیڑا تیرے دربار تے آوے جے بھول جائے تے میں راہ پاؤں جیڑا تیرے دربار تے آئے ایک منٹ صرف ڈیڑھ منٹ جان ڈسٹرب نہ کر میں گل پوری کر لیں دے دوروں دوروں بلانا جیڑا تیرے دربار سے آئے بھول جائے میں راہ پا مولوی صاحب یاد کر لو گا لگے کریا جی تے جی انہوں پیاس لگے دینا نا کنے کام انہیں منگے دو آپ نے کہا جاؤ آئی تو بات جیسے تو چاہیں گا نظر آئیں گا نہیں تے تو لوگا نو نظر نکل جا گل مک گئی ہون جڑی گل تازہ ہوتے نے سنان لگا میں اپنے بیٹے نو داخل کران واسطے اسلام آباد گیا پچھلے مہینے اجے مہینہ پورا ہوا تے ایک ٹیلی فون مینوں پنڈی تو آؤں ہوندا سی کہ میں امین علی چشتی بولن رہا ہاں وہ میرا بڑا فین سی کہ اس طرح سندا سی وہ میں اسلام آباد جدو بیٹے نو یونیورسٹی لے گیا نا اکلا یونیورسٹی تو ٹیلی فون پھر ادا آ گیا میں کہا میں تے تیرے شہر چ آیا انہیں کہا جی کتھے میں کہا آئی نائن وچ وہ کچھ دیر تو بعد وہ دوویں بھرا میرے کول دھیان میرے نال کری اڑائی آ گئے ایک دی سفید داڑی گل دا مزہ بڑے انہیں کہا جی میں مسکین علی چشتی ہاں یہ میرا چھوٹا بھائی ہے امین علی چشتی وہ میرا بچہ کہنے لگا کہ ابو اڑا نکا نا داڑی والا کالی والا یہ میرے نال بھیجو میں بازاروں سامان خریدنا میں پنڈی دے بازاروں کا نہیں پتا میں کار دے نال لے جانا باقی اسی دوویں رہ گئے بابا مسکین علی تے میں انہیں جی گل سنائی ہے تینوں میں سنانی ہے تینوں لطف ود آ جائے گا وہ کہنے لگا شاہ جی میں مدینے گیا اتوں اجوا کھجور لیا ادھی کھا لئی ادھی میں فریز کر کے فریج چ رکھ دی تے ضد کیتی جدوں کدی اجمیر والے سدے گا تینوں سمجھ نہ آوے تے میں کیڑی بولی بولا اجمیر والے جدوں سدے گا ادوں میں مدینے والے دا تحفہ تیرے نال لے کے جاواں وہ کھجورا فریز چ رکھ دیتیاں کہندا شاہ جی اس سال میرا ویزا لگ گیا انڈیا دا میں بندہ بڑا تیز ہوں میں پڑھیا لکھیا بندہ سی 100 بندے دا گروپ سی اسی اجمیر پہنچ گئے جا کے اپنا سامان لوڈ کیتا کمرے چ بہ گئے نال دے کہیں دے نے سامان سٹ دیا سچ چلیے خواجہ دا سلام کریے میں کہ تسی جاؤ میں نہیں جانا او نگا بابا بڑھے
پیسے لا کے آئے تو ہوں خواجہ کا سلام ہی نہیں کرتا وہ کہنے لگا تو جاؤ میں تھکیا پھر شام آ جا ٹر گئے میں اٹھیا خواجہ کے دربار وال منہ کر کے کیا بھی میں نہیں آنا نخرا ویخ ہو ملنگ کا ملکا گل سننے والی میں نہیں آنا میں نہیں آنا دربار تیرا اوئے تے میں اجمیر دے شہر چلے ہوں میں اتھے گلی چ جانا بھولے تے مینو رستہ عبداللہ دسے 900 سال ہو گئے عبداللہ نو 900 عبداللہ راہ پائے تے میں پانی نہیں ہوں پینا مینو عبداللہ پانی پیا ہے تینو اجے بھی نہیں سمجھ آئی تو تینو کون سمجھائے گا کہندا میں نکلیا میں بازار بڑھا جا بابا ہے کہندا بازار سے گیا ایک گلی دوجی گلی ایویں اگے سامنے ایک بندہ کھلوتا مینوں کہندا آ گیا ہے مینوں کہندا ہے آ گیا ہے میرے ذہن چ او گل نکل گئی عبداللہ علی میں کہ کوئی لانگری ہے میں کہ ہاں جی آ گیا کہندا سلام کرنا ہی میں کہ ہاں جی کرنا انہاں کہ اے گلی پہ جا راہ پاواں اے گلی سیدھی خواجہ دے دربار تے جاندی ہے او ٹر گیا تے میں گلیے گلی مینوں بھولی گیا بھی میں کی کیا سی جب میں دربار دے دروازے تے گیا تے اگے او کھڑا ہے آگے ہیں میں کہا ہاں جی کہندا اندر چلیے اندر جا کے گلاس پایا میں کیا یار خواجہ نے کیڑا کھجوراں کھانیاں نے جڑیاں لے کے آئے اے لانگری نوں چڑھ دے مینوں کی پتہ سی بھی عبداللہ ہی ہے میں او کھجورا 900 سال میں او کھجورا کڈیاں باہر مینوں ویکھ کے تے کھل کے کہندا مدینے والے دا تحفہ اجمیر والے دے نال کھجورا میں دے دتیاں مینوں کہندا ٹکر کھانے میں کہ ہاں جی کہندا اے گلی سیدھی لنگر خانے دی میں گلی گلی پے گیا مینوں بھولی گئی گل جب اوتھے گیا تے اودے ہاتھ وچ ڈوئی ہے لنگر پہ ورتاں دا میں ہی بیٹھ کے کھا لیا میں آکھیا تیری بڑی مہربانی لانگری ہونا جات دے میرے ساتھی اڈیک دے ہون گے کہندا پانی نہیں ہو پینا جدوں پانی دا پیالہ لے آیا پانی لایا منہ نال تے میرے دل وچ آیا او اے کدھرے عبداللہ دے نہیں تے مینوں ویکھ کے کہندا ہے چپ کرنا گولی دا خلاصا تے کھلڑی لاتھ جاؤ لاکھ میم دے پردے پا پایا تینو عاشق لوگ پہچان گئے لاکھ میم دے پردے پا پایا تینو عاشق لوگ پہچان گئے پاویں کہندا رو توں انا بشری تینو جانن والے مینوں ویکھ کے کہن لگا بابا ذرا پیچھا ویکھ کہندا میں ادھر ویکھیا تے عبداللہ بعد وچ میں لکیر پٹن دا کی فائدہ سی اوئے سونے دے دروازے تے بندہ جائے تے 900 سال والے پرانے پیر بھائی مل پیندے نے ومال ہے